माशाल्लाह आता सफाई वाला लोकल गवर्नमेंट मानी शुक्रिया अदा करना वादकार शुक्रिया अदा करना शुजा साहब शुक्रिया को मैं रास्ते पे की माता और सफाई दे रहा हूँ उसका शुक्रिया अदा करते हैं शुजा साहब का। ये देखें आप लोग आए तो क्या है वैसे एक माशाल्लाह मॉर्निंग टाइम आता मैं नमाज पढ़ता हूँ मैं करता हूँ इंशाल्लाह जो मस्जिद में सफाई करना शुक्र गुजार हूँ। बाज मेहनत करना बरल खुदा आबादन शाह माशाल्लाह संभाइता बस सफाई वाला है सो बिसर माला नमाज करना बस दर का है सफाई वास्ता माशाल्लाह अप्रिशिएट करना। सही बराबर है। गुजारिश करता हूँ अपने कम्युनिटी के लोगों से और ख़ुसूसन पंजगुर के लोगों से रोड के ऊपर भाई कचरा ना फेंकें क्योंकि एक्सीडेंट भी हो जाती है ना। यहाँ पे देखो पत्थर पड़े हैं सफाई वाला है ये देखो कि कितना बड़ा पत्थर है यहाँ पे। हाँ इनके पास बेलचा भी नहीं है और इनको बेलचा भी ज़रूरत है क्योंकि जो पत्थर आते हैं रोड पे ना कोई ऐसा हादसा होने का ख़तरा होता है। ऐसे बड़े बड़े पत्थर हैं मैंने बहुत सारे पत्थर यहाँ से उठाए हुए हैं ठीक है। मैं अभी जाता हूँ नज़दीक उठाने वाला वो है ना और ये सफाई करने वाले थे उनको मैं समझाऊँ कि किस तरह आप लोग ये चीज़ें उठाएं ठीक है। जो चीज़ें रह जाती हैं मैं उनको कहूँगा। इनको जो है छोटे शेवल का ज़रूरत है जो यहाँ पे जो कचरा ना नीचे रह जाते हैं रोड पे ये ज़रूरत है। अभी म्यूनसिपल कमेटी वालों से मेरी गुजारिश यही है कि इनको जो है छोटा सा शेवल दें ताकि वो डंपर के अंदर जो बाकी जो नीचे वाले कचरा रह जाते हैं मिट्टी वगैरह हैं ताकि इनको बुरसे का बेगर को ताकि जो है ये कचरा यहाँ से उठाया जाए ना। जो कचरे यहाँ पे ऊपर के जो कचरे उड़ जाते हैं जो पुराने वाले वो नीचे दब जाते हैं। जब शेवल होगा तो यहाँ से पूरा सफाई होगा उसके अंदर मिट्टी भी जाएंगे और कचरा शीशा वीशा वगैरह ये सब जाएंगे। वहाँ पे जो टूटे हुए बर्तन वगैरह हैं नीचे दबे हुए हैं तो सारे के सारे ठीक हो जाएंगे इंशाल्लाह। अभी नीड की जो है एक छोटा वाला शेवल है म्यूनसिपल कमेटी खुदाबादान को उम्मीद करते हैं कि हमारी बात को सुनी जाएगी। बराबर है ती बचक माशाल्लाह क्या क्या चीज़ें सामान शुमार अंगत शुमार दोस्ती या कमा है चस्ना कना इनाम ची शेवले वाले तो चिक्का बर्दे कार है शुमार हाँ कल शेवले कमी ना। और जिस तरह मैंने वादा किया था कि मैं इन पत्थरों को उठाऊंगा आज वो काम शुरू है। मैंने सिर्फ एक एक करके ये पत्थर जमा किए हैं अभी ये उठा रहे हैं इंशाल्लाह पत्थर। उसका भी माशाल्लाह इंसान दोस्ती मर्दों में आई टीम टोटल अब्दुल वाहिद हैं ये देखे संगत इजामी ज़मीन संगा तक चनगा क्योंकि एक मुसलमान तकलीफ में भी मकपी हम में मासुगार हैं हम में इज्जत हैं च संग अंचुशी क्या संग मर्दों मरा लेट दन दौर दन ना नुदा संगा ना मैं जमा करता वाजा संगत में ब्रास हमें इलाके तो मर्दों में खुदा आबादन है हमें वास्ता काबिल एहतराम शनी इज़्ज़त हमारे दोस्त हैं मर्ची तक माशनी शुक्रिया अदा करनी के इलाके तक सके शर जुआने तरीक़े या कार करना अनवर माशाल्लाह बाज़ मेहनत करना गई संगत अब्दुल वाहिद जी बाज़ मेहनत करना गया उस्ताद चुने या कौन तजुर्बाकार सफाई वाले बाज़ पुराना ही मर्द में ना नुआरा एरिया के चूँ कचरा चिस के नहीं चूँ माँ करनी चाहिए ये बनाएँ ये नौकी सफाई वाले में से बनाए तजुर्बा चीज़ें उस्ताद सर्वस उससे छिक्का साल थे माशाल्लाह भाई माशाल्लाह आखिरी साल है ना वो बोला थी होना रचना पेशकार रिटायर भी सर सही है ना ये चाहिए एलम बास कम में ना तो नुआरा कशे आ भी दोस्ते सत्तो बाद पेशक का
ایک گالی انچو صاحب کے من دل سکا وش بیاو ادھر میں سینگو کو مینگو کویشوا دور کب تک ادھر صفائی بے وہاں ادھر صاف کرنی گیا چیزیں روچہ ساری ماں یک ویڈیو بنائیں گا اب ویڈیو متعلق صفائی نصف ایمان اللہ پاک کا فرمائے کا کجا مسلمان آ رہا ذرہ بر ایمان بیتے ذرہ ہما چیزیں گندنگ نبی آج چیز صفائی آنچے شما ہر ایک مرد میں یہ شرم گپے نہیں صفائی و ضروری ہیں وتی کی گسانی کرا ڈرم بیر پہ کنی ڈننا ڈکائیں دپا ایرش کنے یا تائی نمگا ایرش کنے یہ منسپل کمیٹی والا وقت کہاں چستش کنگا بلانتے شما صرف ہمیں زحمت تا پہ کنے کچرا صرف ڈمبان تمام پہ کنے روڈن صرف کب تک روڈ تک بوانا موٹر سائیکل اچانک وزا کا بھی سیڑا گاڑی کہتے ہیں گوڑا آپ پتا گاڑی بھی متاثر بھی موٹر سائیکل بھی متاثر بھی یا یہ پنچر بھی آیا پنچر بھی یا مرد میں جلد کپی برائے کریں گوشوں گزارش ہے کہ روڈانی سرا کچرا ہے میاں دور مدے ڈکا پر ڈرم بیر پہ کنی ڈرم بے قیمت زیادہ 1000 ہیں یا 2000 ہیں یہ رشک کنی کچرا ہمائی تمام پہ کنا اور یہ پتہ جو استے وقت کائیں وجہ برنتش ماں منتواروں تھی چاروں کانی پنجگور مردمانی اور وتی سبسکرائبرانی اور وتی جو استے ماں کے منا پسند کرنا منی ویڈیو ان چارا من درست رنگو دل جولان کا وشاد گوشی کہ یہ ویڈیو شما زیادہ سے زیادہ شیئر پہ کنی پرچہ کہ یہ ویڈیو صفائی متعلق ہیں اور یہ ویڈیو اویرنس دا مخلوق کا رکھے شما سیکنڈ دا کہ شما ہوتی علاقے تا ہم صفائی پہ کنی صفائی کے بھی تھے او دا مسس کے جو استے پیداوار کم بھی ملیریا مسس کے ڈینگی وغیرہ یہ شاہیں ادھر کم ہو صفائی یہ وجہ سے امید کنی کہ شما منی کا اپن دوست دارے اور اشارہ شیئر کنی من نتوارا واجہ نہیں باز بھائی بہترین انداز ہے باز استاد سبتا بزرگ پر عذاب ہے کہ استاد سے ماں کرانے شما تو استاد بعد مشورہ کریں پسک کی شما چاہ انسان ہمیں کہ بعض مردوں یجا نندی نا یک کی دنیا کو گپ جاں بعض معلوماتی گپ مردوں میں رسی تو دا گوڑا عبدالواحد یا گپ پیجا تا سکے شاریں جوانے گپی گپا گوشوں میں شیئر کریں اگر پیشیں واد گوشی انارے پوستا بزو یا کہ اس سے بعدا میں اما پوستا کوئلہ پکاں یا کوئلہ جند بزو شام کسانے دنز اندازہ واد بزو شام یعنی ہورت کچو پکی ہے پیما پکی پیما شرکے تو ہورت کنے شرا پتہ بزو دنتانا سولار ہوتی نا تو دنتانا اچھی آپ انت جو استے مچھیں گندنت درک آئیں دنتا صاف باں دنتا مضبوط باں محمد کی نہیں کہ شمرا ایک آپ باس پسند بھی منتوارا واجہ نہیں بھئی علاقہ تا مزنے پیمانہ یا صفائی بو نا انسان ہمت پہ کن صاف ٹوٹل گلی چو صاف بو صاف نظر آئے گا چینل چاروں کا چکا شمارا معلومات میں نے جو آپ سے کہا تھا میں اردو میں بات کروں گا کیونکہ میرے سبسکرائبر زیادہ اردو ہے اور بلوچی سپیکنگ ہے ابھی ماشاءاللہ یہاں صفائی والے صبح کے ٹائم آئے ہوئے ہیں یہ میرا علاقہ ہے چھوٹا سا علاقہ ہے یہاں سے انشاءاللہ شروع ہو کے ابھی ہم آگے جائیں گے وہاں پہ صفائی کریں گے انشاءاللہ تعالی بسم اللہ الرحمن الرحیم کیسی ہو کے کشان یوٹیوب چینل ہے منی چاروں کا واجہ ہیں بزرگاں پچھا یک مثال مشورہ دیں بلکہ حقیقت یونائٹڈ نیشن ہے ایک رپورٹ میں 420 رہا تو آ رپورٹ آ رہا جو استے ہیں وہاں کے ادارہ ہیں آئی ذمہ داری ہمیشہ دنیا تا آب و ہوا گرمی سردی پولوشن اور ہمیں چیزیں نہیں معلوم کرنے گے اور بہتری نہیں مگا یا کالے کشی ہیں تو بنی نو انسان واسطہ اللہ پاک کی دنیا بنائیں تا ایک کائنات بنائیں تا تو ایک کائنات انسان زندگی گوازنے گئے شتریں جوانتریں جاگئیں چوشن تنجری جاگا ایجاد نبوتا ہے آسمان ہے خلا تا زمین علاوہ کہ انسان ادھا برو
زندگی بگازینی و یک آسودگی وقتی تی بگازینی. چونکہ یہ دنیا یہ زمین انسان ہے زندگی گوازنے کے یک شتریں یک بہترین طریقے کہ اللہ پاک کا تخلیق کرتا. تو انسان ہمیں زمین ہے گونا یک جوستے یک گوازی کرنا گئے ادے آب و ہوا ہے گونا یک گوازی کرنا گا آئیتا وڑ وڑیں گیس وڑ وڑیں پولوشن پیدا کرنا بوا گئے. تو انسان وتی زندگی ہے تا ہزاراں اچھی چیز ایجاد کرنا گئے کہ آج وستے انسان نقصان دہ ہیں صحت کے واسطہ آئی وستے زندگی گوازنے کے واسطہ آؤ کے نسل واسطہ اہم نقصان دہ ہیں. اقوام متحدہ گوشگائیں یہ کنچی رپورٹ جوڑ بوتا کہ آؤ کے نسل انسان ہے چیز وقتہ یہاں پہ سطح سمندر ہے آپ پہ بلندی 6 میٹر تک یعنی برز بھی یعنی 6 فٹ سے 7 فٹ تک کا برز بھی آپ ہے سطح. وجہ چیئے ہمیں کہ برف گلیشیئر ہستاں کہ سردی دنیا تا پہلائنا سردی گواد کے سردی کم بوام بھی اور جوستے گرمی زیادہ بوام بھی. ای وجہ چیئے ای رپورٹ مطابق ہمیں کچھ گائیں کہ 1800 بگرے تا 1900 دنیا تا اکا گرمی نبو تا اکا گرمی کے جوستے واجہ براساں 2011 بگرے تاکہ 2021 اکا گرمی دنیا تا پہلے تا. اگر اس سطح سمندر آپ بلندی برز بھی یہ گلیشیئر کو تنزیہ جو ہستے آپ سمندر تا برو آپ سمندر برز بھی تو اسی مستر نقصان انسان آ رہے. انچے علاقہ ہستاں کیا علاقہ سطح سمندر نزدیکاں اچھی صفحہ اسٹی میٹاں وہ دا ہزاراں نصاب انسانی زندگی ختم بھی تیاں شہر ختم بنتے. تو اقوام متحدہ تا گوشگاں کہ ہنگامی صورت تا معا شما یہ انسان کی زندگی یہ وقت ہے پاؤ کے انسان زندگی واسطہ سوچ و فکر و بچار کرنا یک اچھے منصوبہ جوڑ کرنا کہ پورا انسانی طرف فائدہ بدا. منی واجہ و براساں میں امید کنی کہ منی گپ شمار دوست بھی تگا. تو مثال ہے کہ مقصد ہے کہ اما ہم شما ہوتی گو علاقہ یا گو علاقہ مخلوق کا پرچہ کہ ماں اچھی چارہ ماں دا صوبے سرا گردہ گاؤں اکا ہوتی گیسے دیما صاحب کا کچرہ زوری کے روڑے سرا دور دا آپا زوری کے روڑے سرا یالا دا گیسے دیم صاحب ہیں آیا تو چکے گوانڈے کسانے کالے جتنا کنے ہمیں آپ ہم دے اشتی پتہ آپا تو برو جاگئی بریچہ زمین سر خشک بھی تھے. ایک انسان ہے وتی ایک سوچی فکر ہے. تو منی سوچا مطابق امر شمارا وتی گیس وتی جو ہستے کرو گرے ہم سائق اویرنیس پروگرام دے لوٹا صفائی متعلقہ کہ جو ہستے روڑے سر شیشے کی دور میں دیاں روڑے سر سنگی دور میں دیاں اکسی گندی چستے پہ کہاں روڑے خوبصورتی واسطہ درچے لگی آرہ جو ہستے ماشما آپ بدیں آرہ کیار پہ کھانا اے درچہ کشما گندگ آئی ماں کسام بوتگوں اے درچ آئی سکول خدا آبادانا تقریباً ماں 2 کلاس یا 1 کلاس بوتگا اے درچو چو اے وڑا گندگ آتا چی وڑا چو گندگ آتا بلے مرچی درچارا مخلوقہ کیار پر سنگت منگتا سنگ دا اللہ پاک شراب دا اللہ پاک شراب دا مرچی شو ماشاءاللہ شیں ماشاء اللہ وزین نو پیشی میں ٹیم با اے درچہ سائے گا ہزارہ نصابہ بلکہ مخلوق چیرہ نشتا و پا دتا شتا ہم دا کائن چکا نندان تی داما بالا کنا رینتے ہمیں وڑیں درچ پنجگورے روڈانی سرا یا شیشی بہترین درچ پنجگور روڈانی سر بوتے مرچی پنجگور منی کیارشی 2021 سال ہیں آٹے ماما وانا کا بوتگا 1992-93 چھ کچی چھ شروع کرتا وانا مثال کے طور پر نا منترم ذہنہ تامی وڑا آئے گئے نو ایک کسین درچ ماشاءاللہ یہ سال آتا دا اشتاتا یہ بلند ہے ایک کسا بلند ہے درچ ماشاءاللہ نو اندازہ بچا نوڑا
Ikka ke amme umra nu atam sal 37 sala matacham. Nu minnatwar shwa sangatani rengi aega magrine meherbani.